በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ሰላም ኣብ መላእ ዓለም ኮይንኩም ነዚ ቻነል ናይ ምድሪ ኣጋዚ ትከታተሉ ዘለኹም ስድራ ቤት እግዚኣብሔር ኣምላኽ ኣፍቀርቲ ናይ ኣዴና ቅድስተ ቅዱሳን ንጽሕተ ንጹሃን ድንግል ማርያም ደቂ ዓለም ቅዱሳን ብፍጹም ሰላም ናይ ክርስቶስ ከመይ ኣለኹም? አሜን። እግዚአብሔር አምላክና በአና ብድኹማት ባረቱ ካብ ኣጽናፈ ዓለም እስካብ ኣጽናፈ ዓለም ዝኸበረን ዝተመስገነን ይኹን። ዝኸበረን ዝተመስገነን ይኹን። ሕራይን በዓል ሎሚ ከም ዝረኣኹሞ ኣብዚ ላዕሊ ብዛዕባ ዝገዳም ዶ ገለ ክንብል ዝብል ሕፅር ዝበለ ክንዘራረብና ከም ፍቓድ እግዚአብሔር ኣምላኽ ስጋብ ሎሚ እቲ ቪድዮታት ይኹን ስእልታት ይኹን ብዙሕ ኣልዒድና እኳ እንተነበረ ግን ወግዓው ጌርና ስጋብ ነውፆ ዝኾነ ስእሊ ይኹን ቪድዮ ኣብ ማሕበር ሚድያ እንተዘይወፃእኹሞ ተመራፂ ይኸውን ስለ ዝበሉና ነቲ ቃሎም ንምኽባር ሒዝናዮ ፀኒሕና። ሕጂ ግን ወግዓው ጌሮም ኣውፂኦሞ ስለ ዘለው ብዛዕባ ዝገዳም ገለ ክንዘራረብ ኢና ማለት እዩ። ስለዚ ቅድሚ ናብቲ ገዳም ምሕላፍና ግን ብካርታ ናብቲ ገዳም ክወስደኩም እዩ። እቲ ገዳም ዝበሃል ዘሎ ኣበይ እዩ ክምስረት ከመይ ይመስል ሕፅር ዝበለት ናብኣ ክወስደኩም እዩ። ሓራይ ነዚኣ ትመስል ረእዋ ካብዚ ኣነ ዘለኽዎ ከባቢ ቻርሎት ኖርዝ ካሮላይና ይበሃል። እዚኣ ብሰማያዊ ፍላሽ ትገብር ዘላ እቲያ ገዳም ዘላታ ከዓ እዛ ብቀይሕ ከምዚ ናይ መፍትሕ ትመስል ዘላታ ንስኣ ማለት እዩ። ካብዚ ኣነ ዘለኽዎ ናይ 19 ሰዓትን ናይ 7 ደቂቕን ብመኪና ማለት እዩ። ብነፋሪት ከዓ ናይ 5 ሰዓት ብውሕዱ 2 ነፋሪት ተጠቂምካ ኢኻ ትኸይድ ማለት እዩ። ስለዚ ኣብ ሳን ኣንቶኒዮ በፂሕና ኣለና ርእዎ። ሳን ኣንቶኒዮ ሕጂ ሳን ኣንቶኒዮ ይብልዎ እቲ ገዳም እምበር ኣብ ሳን ኣንቶኒዮ እቲ ገዳም ኣብቲ ውሽጢ ከተማ ኣይኮነን፣ ውፅእ ዝበለ እዩ። እቲ ዓዲ ሂሎት ትበሃል ክትርእይዋ ኢኹም። ኣድራሻ ናይትያ ገዳም ከምዛ ዝረኣኹማ ትምለስ እያ ሕጂ። ኦኬ ደይባላ እዚኣ ኤፍኤም ዳሽ 1560 ትብል ዘላ ልክዕ ንስኣት እያ ኣድራሻ ማለት እዩ። እጂ ብድሕሪኡ ዘሎና እቲ ሓደ ገጽቲ ቀጠልያ ዝመስል ዘሎ ትርእይዎ ዘለኹም ብምሉእ ኣግራብ እዩ። በግራብ ዝዓለመ እዩ። ናብኡ ተጸጊዑ ዘሎ ሓውሲ ሃገረሰብ እዩ። ኣብዚ ዓዲ ኩሉ ብኤሌክትሪክን ኩሉ ዘማልአ ስለ ዝኾነ ሓውሲ ከተማ ይብልዎ እምበር ሓውሲ ገጠር እዩ። ረእይዎ እቲ ጫፉ ኣብዚ ንጸጋም ገጽ ዘሎ ብምሉእ ኣግራብ እዩ ማለት እዩ። ስለዚ ከይድና እንዳቐረብና ኢና ንኸይድ ዘለና ኣብቲ ከባቢ ፅርግያ በፂሕና ኣለና ማለት እዩ። እጂ ብሃሳስ ይረኣየኩም ኣሎ ገና ቁርብ ኣዕቢ ምስ ኣበልናያ እታ ኤፍኤም ዳስ 1560 ትብል ዘላ ርእዋ ናበይ ከይዳ ኣላ። ልክዕ ንሳ ሕጂ እታ መንበሪ ዘላ ማለት እዩ። እታ ሕጂ ዘላ መንበሪ ንሳ እያ። ሙሉእ ባዝሮም ይኹን መደቀስታት ይኹን ናይ ተምሃሮ ናይ ዲያቆናት መደቀሲ ይኹን ብዙሕ ኣገልግሎት ትህብ ዘላ ስሩዕ ንብረት ዘለዋ ማለት እዩ። እቲያ ቤተክርስትያን ሕጂ ትሕሰብ ዘላ ከዓ እዛ ነዋሕ ርቡዕ ኩርናዕ ንሪኣ ዘለና እታ ነዋሕ ኣብኣ ክትምስረት ሓሲባ ዘላ እታ ቀንዲ ቤተክርስትያን። ካልእ ከባቢ ዘሎ ብምሉእ ከዓ ፀኒሕኩም ክትርእይዎ ኢኹም ኣብቲ
فيديو كقرب لكم نبقى كأنت كم حلال فكم بعد يأتي هنصاب بيت كريستيان على النات هنصاب بيت كريستيان مس ناي أوفيسو نبوم له أنت كفتات ناي بيت كريستيان جبان أوفيس في الليل أدراش كهلوه كشنو كومو مس ريستورانو مالتي كله ناي منافسات بوتا وي زغمت له منافسات كفعل أملاك بزهرنا يبينا نحسن سلزم نعوز خون مدلات من عندنا بيت نرتي أبنت هلونا ما يتصلت رأس زهالة بينه وتهلونا ما قبل جايش نتيهم ما يتصلت حس أبو زموز وكاب سفر عليه بوت عن السم تعرفلو ما جلت حس أبو نتيهمس ناب هوتيل كيدو كلتا صومن دين واحد يزسأل حساب اتوسعتاتنا يقولون إذن يمدلو حلافنتنا نوسط زلنا زياخا ناي بملؤ ما يكون زلو أمل عالم زلو مالتي بتوسخي سواء آتيو أبسي قدام تقنن زدلي سموا يبدي متتفلتوا بحتيلو بينو مسفتاري زراخة لنا كفلتاتو ندالو لنا كالي بسفة عدم يبلو صنيحة ما يتنكت أب نفسه كفعامت كبر بعد أبس كبرون الأوان ما يتنكت نلعلو بوتاون كهلونا أيو باركين مكاين نابهول يو نايس بورتان فقط نتقاملو كهلونا أيو زجدام رؤسك خلص لزلوا ورؤسك خلص راح زي كونه نخالوقت بيت كريستيانات هو كان فقد أملاخ زهج تجمير زول السلام نعدنا حزنا زعت سلزقنا أب عد زلوا بيت كريستياناتنا هنا قداماتنا ون كابزي قدام زي زرب حالو يقولون تخينوا حاجة كفال نايت مريت ننقداوي تاشو ممكن كفتينا سفلا لين فتات سرحل لي كاوز تبعتاو خا بيت كريستيان ستقوم له خول معناته أبن عليو صدقت زينا إننا حسبة مس موتك في السعي قدفوا يبهال نيرو وما دحر عرفتهم كاخد تجيرهم أكيبهم نالو أبونا سلازي ناي أبونا حاولت خاطنا أقومنا هراي أشوف ريوا زي حجي أقدم أستعي جلس كلكم من كابتيوم كتير دمعات تباهيلهم أبتي قدام زواس زلوا هذا زي كده اسمه أسمرهم أو أمستني بزيادة جن نشسم زقربو عزينا وعي نيرت فيديو كوريس زي أقرب يا زلوا اتين ليست تريقوان زلهم تزرزيرن زلوا أسماء بمول أن انت عانيت كم سرحي زقربنا زلوا أجي أمزيا أمزا تطابي لي زلهم أتي حاولت يبناون أو أبتي أعتقد هاي تقدم كأوم كم فانو يزنبرنا زلوا رأي نقصل أنا نبونا تمبوس تقبله يفون ببوليتيكا ورأي بستفله وي بسفله صناح كنريا كاينة عاد حتى تقيبتها زبهال بس هو نرنس العنينا تثبيتنا تسفانا كلنا رسنا زي كونس بهوتنا عدنا في نقطن دي يفون بقى تابوت علنا قدام علنا مريت كعلنا سلازي مكان مقابل كعاكم حسن سلازي سامي انت دا نتاسني هبتاني قربت النتبتات انت كم زمسلا بس لنا ليش تاخذ حالك حراي نابتنس إليك عندنا يتها قدامي خاطر بجي نكاتاتل صمنا زاي زابوتا زيان زاب زي أزلنا وطرح حد زبلا زلوا كلتين نازا قدام مهتويين بتابيتي كريستيان بعد أن تعرف ويبقى لعلي لتحتك أنت متان كلنا ناي مسكال قرفي إزلوا أبزيا ناي بونا حاولت أنتكلنا مدسة ريوا بقرميت بيتا مئتو مالتي زاوتا سلسة ريوا زلهم إذا حج زلا منبريا أخل سخان عقل قدرت زلوا كشناش تبيتات رزاتا كل استماعي زاب لعلت يوازن لهم قصر عصرت حدا عن عصرت خلتن زلوا مع زلا زيا ناي نقداو عقل قدرت مصطفى لالي نتفتات ناي نقد زكايد اللايو تسفى نقبر ولا
ምእመናን እውን ኣብኡ ንዕኦም ዝጥዕሞም ቢዝነስ ከፊቶም ይነግድሉን ቤተክርስትያን ይግልገሉ የገልግሉ ኩሉ ኮነና እዚ ስፖርታዊ ንጥፈታት ዝተሓዘ ቦታ እዩ ፓርኪን ኣብ ዘለና እዛ እዚኣ ዘላ እዚኣ መስቀል ትመስል ዘላ ታብንእሱ እዚኣ ቤት ፅሕፈታት ናይ ገዳምና ዝነጥፉ ንጥፈታት ንብሙልኦም ነፍሲ ወከፎም ቤት ፅሕፈት ክቕመጠለን ቁፅሪ 7 መዕረፊ ጋይሽ ንማይ ጸሎት ክሕፀቡ ዝመፁ ቁፅሪ 6 ላዕሊ ዘላ ማይ ጸሎት እያ እዚኣ ቁፅሪ 9 እታ ዓመታዊ ንጥፈታት ናይ ጥምቀት ንካይደሉ እዩ እታ ቁፅሪ 4 ዘለዋ ንኣሽቱ ፍልታት ንሳተን ናይ ሱባኤ ብሙሉእ ቁፅሪ 5 ላዕሊ ዘላ ደዚ ናይ ገዳማውያን መዕቆቢት ስለዚ ነዚአን ዝመስላ ንጥፈታት ኢና ሒዝና ዘለና تجيزي سلازا حاصره امبر نحنا كم دليتنا كم بجلنا ወይ ሽማግለ ልምዓት ለምሳኩም ዘይተረፈ አቦታት ምሳኩም ተማኺርናስ ትህጉና ሐሳብ ሰሚዕናስ በሐባር ተሰርህ ሕጅውን እዚያን ሐሲብና ለና እሞ ክንዚያን አውጽኡን አይመባል ስልጣን ሐላፍነት እንደልና በቤተክርስቲያን ናፍናያ ተገዳም ናፍናዩ ካሙሉ ዓለም ዝመጽፍ ግልገለልዩ ስለዚህ እንታይ ተገበርና የሐየሽ ስብል فقال أملاك كتالي مساحاتكم كونتاكت نقدر تي مدامنا من هذا باتكن كم 5 لمن 5 7 عينت أبزي بيتكريستيان زي كندي زخونا بيتكريستياناتن كندي زخون مؤمنين كم زلو أنا عيفتن كن أبوتا تفوتوا وين كم قابلنا حادث حراي دحان نقد سلت كلات يا فيديو قرب نعوخ سايقنا بلما بزحي مجلسات نيرو فيديوون عزيو نوحي كمزي تري وزر لهم جن عزيو بتعمي حلنا نزل له وسبس أنا أتزح الدري لبقى أملاح قدس داويتسي أنا أتبيت كا بلع عني له أنا أتي بلعي بونت سكيز يا غير أملاح نفسمتا ناب نفسمتا يبصحايو بزي تحاسيب زلو بملؤ مالتي قتل بسئلة تريون أبتبارن كلت شعبات السلازغونة بتي تحاسيب زلو زابير أملاح وقادو زل أخوينو أبتبارن نخوعد قدس وقادو يخون حراي كمزي تريو زلهم في الفيديو نوح الزبالة بتريوكا دس بلان لكن نايزيوم كفل اللمعات كابزي قدام تواسيهم زصرف زرلو نزي أبتقوبا إزنابارة بملؤو ناي سمين أمريكا هاجر سبقت إزي قدام زي ناتكوميو ناي كل ناي نحنا كم بيت كريستيان إذا قداميت إزنابارة انتزي قفيحاتنا أي تسأبنانا وين جن نعلم ملؤ زلوا حزبنا عبد المد بنتاو نزي نحنا جميرنا يلنا ما بس أمتى خاينا فا مسحوا كوينا إننا نقسمه إلهم قالوا إذا سمعوا سلا زغنا أبزي كنستو علو يجبأنا ما يحدا نايفلتنا يكونن زي قدام زي نايزيا أزياويت بيت كريستيان أصنافاويت بتذكر تيوم زمسرت واز جمر واز لو إرتراويان سلا زغون نمبر كم حقي كنزارب تخوينا خما ني إرترا تاحل كاز زبل عيكون إزي نايماني ناي مدر أغازي ناي مدر حبشة حزب مملؤ أماني أرثوذكس توحد بيت كريستيان زغونة زقل كرلو سلا زغونة إرتراوي إثيوبياوي تግራዋይ سوداناوي إلكا فلاليخا زرع أهلو نجار عيكون لذي كله تهزر لو جبؤ غيره بمعرى زقل قالوا مسائي خونيتي قد تسمع مالتي لذي تريوزر لهم أبز فيديو عايز حلف عملت لنا برو دياقونات تماريم بتعمل داش زر أو بأكال سلازنا بركو عزيزو داس زبلي مالتي لذي مدختي على بالك بزحنا قرار لوجن دزي ذهبوا مدختي مسرت نحد أبونا
نجي فتكلو بحسب نسمع على بتاعشين قومس بتاعك الهيمانات كوينهم زسمع واحد تك على الله عباي طالع بتعميتن تتكمل لازم بقنا ስለዚህ ንሳው ናባኹም ሼር ክብላ እንደለ ስለዘለኹ ናብኣ ክሕልፈኩም ኦኬ እጅ ስምዕዋ قدامي أجندين علامة يسلزقون إن ده كيف نقدر كجمري انتوه لجن عم يصبون عزلوا سبخا ببعه نبونا قالوا مي الفوتو من طبعا حسوت هيكون المالت سمعت تداواوي عندنا زي أخا سالسيتنا تراخيبنا جن كمتم بوز عد زرع أخوهم سبخا ببعه فرحات بزي أبي هرزي بلوم زي تنسحتي زي قررتي إيه أمانيا كوينوم عبزين عايز قدام علامة سب جنزوب مسوفة سبح نبو خلفات كيمس ناتنا حلم ناتنا رأي كان تقبر كي نفتن توم سبخ أبو باي زي نايب حطوكم عيكونن بوتاكم عيكونن عيتو تبورو زوم دكي زي مرقم زي اللي عدينا بس إحنا زلنا عبزي إيه مبالي يدلني سلازم بعلكم ندوكم معات عيتو تروفلهم اترأيتات كبها لنا صنحة كم زلو وقت كبر كن قوي لنا قلعو تابزا عدزي دك 14 عامات دحر كوينهم ريد لاين دحر يسمعوا خانين قدمي يخلو قل نايسيو سلازي دكنا مزيوم نابو خفتوو كم لبون كوكل قلدو عقل قلتون كنسعر عن لنا نابنت قدوس عبون انطونيوس كابزت لغم زقر من تاريخه دكتور شمان دخم زعللني بسو عبون يعيقوبون كومو كالاي باتريارك هاجر إرترا كولجات كنقدر ندلل لنا بعدنا مو نتو كولجات زخون ممهران تندالو سلازلنا تومهارو إلهم على راس رزقول وميم بعد دكتور شمندي ناب متن زي بلو سفيح زخونا نايفلتات حفت دلي بومزلو مالتي أبوم كان مهران لنا حرة نزيات مسل بتخكل عباي نتبيع ስለዚህ ዲያብሎስ ኣብ ደቂ ሰባት ሓዲሩ ንዝኾነ ስራሕ ኣብ ትግባር ንኸይውዕል ዝፋታተን ስለ ዝኾነ ምናልባት ንኸይውተኑ እዞም ክፍሊ ልምዓት ወይ ከዓ ሰበኻ ጉባኤ ኮይኖም ነቲ ገዳም ዝምስርቱ ዘለው እቲ ገንዘብ ተዋፂኡ እቲ ገዳም ዝተሰርሐ ዋንነት ከይስምዖም ልዕልና ትዕቢት ከይስምዖም ካልእ ነገር ኣብ ህዝቢ ከይገብሩ እሞ እቲ ህዝቢ ከዓ እንድሕር ዳ ኣማሪሩስ መርገም ክኾን ስለ ዝኽእል ካብ ከምዚ ክንጥንቀቕ ኣለና እዮም ዝብሉ ዘለው ድሓን ደጊምና ክንሪኣ ስለ ዝደለኹ እየ ኩሉ እቲ ሊስት ነቲ ቪድዮታት እውን እንዳረኣናዮን እንዳተኸታተልናዮን ክንዘራረብ ስለ ዝደለኹ እየ ስለዚ ነዚ ንሪኦ ዘለና بعيننا تسبع ناي مزاي أب تكبارك وعد انت الأخوينو لو ما أنتي ناتي ناتكمن إيد منبار يدليو إيد منبار نعبي يبل نشتي يبل نهاب تاما يبل ندخا يبل زابير أملاخ نايتها دخام يبلت سانتيم تقبيلو كم زموقوسة مصحف قدس يقرانا سلازي عقمنا كنبركت يتبعنا سلازي أبزي أقصيله من أربعة أبتا بروفايل كلمة كم زرعهما تجاجيهم كيجاجيهم تبر كم حنتنا تبي بزياز الله انتهي مثلكم حنتي تاريخ إيش لكم حدا جزء كم محبر كوينا تنقتصل مسزنا برنا كوابي أحوات الزرارب مو أجي موت محبرسي انتهي حجي يبرقس نحد صادق نحد سماعت وين نحد ملآخ يزقون نجارس نبد نباع المو لذي حدا انتهي يبل ناي حدا صادق يسوي عن حبلت مالتي أجي تسبب السوق أبتخابي زعلي ስለዚህ ሓደ ተቀበላ ቢል እንታይ ዶ መኽሉ ወድ ዓድ እንድሕር ፀዊዑሲ ኣየሰማምዐናን እዩ ይብል ማለት ሕጂ ጻድቃን ዓዶም ሰማያት እቲ ዝነብሩሉ ቦታ መንፈሳዊ መንበር ቦታ እዩ ግን ዓዶም ሰማያዊ ዳኣሎ እምበር ናይ ሓደ ወዲ ዓዱ
ናይ ሓደ መቕረቡ ዘመዱ ኣይኮነን ክንፈልጦ ዝግባአና ማለት እዩ ሕጂ እንታይ ክብል ስለ ዝደለኹ ምናልባት ኣብዚ ገዳም ናይ ኣቡነ ሊባኖስ ወአቡነ ተክለ ሃይማኖት ይበሃል ኣሎ ማለት እዩ ኣቡነ ተክለ ሃይማኖት ቤተ ክርስቲያኖም ታቦቶም ኣቡነ ተክለ ሃይማኖት ስለ ዝነበረ ድሕሪኡ ከዓ ብፁዕ ኣቦና ኣቡነ ሲኖዳ ከይዶም ኣብቲ ገዳም እሞ እዚ ገዳም ዝሕሰብ ዘሎ ሕጂ እዚ ክስራሕ ዘሎ ምዕራፈ ቅዱሳን ክበሃል ኣለዎ ምዕራፈ ቅዱሳን ኣቡነ ሊባኖስ ወተክለ ሃይማኖት ክበሃል ኣለዎ ኢሎም ናይ ኣቡነ ሊባኖስ ገዳማዊ መስሪቶም ወንሶም ከምቲ ኣባታችን እውን ክገልጽዎ ዝነበሩ ኣብቲ ሚድያ ዝሰሚዕናዮ ኮይና ኣብ ምድሪ ሓበሻ ካብቶም ቀዳሞት ድሕሪ ኣቡነ ሰላማ መጺኦም ነቲ ገዳማት ዝመስረቱ ቀዳማይ ኣቦ ኣቡነ ሊባኖስ ስለ ዝኾኑ ኣብዚ ኣብ ወፃኢ ከዓ ከም ኣዝያን ወይ ከዓ ከም ኤርትራውያን ነዚ ገዳም እዚ ክንምስረት ከለና ብስሞም ዘይምስረት ብስሞም ዘይቀወም ኣቡነ ሊባኖስ ኣብ ኩሉ በረኸቶም ክሓድር ፍቃድ ኣምላኽ እሞ ናቶም ይኩን ስለ ዝበሉ ብስሞም ተፀዊዖም ሕጂ ምናልባት ብፍላይ ኣባታችን ኣባ ተክለ ሃይማኖት ኣብኡ ኣገልግሉ ስለ ዘለው ዝዓበይሉ ገዳም እውን ኣቡነ ሊባኖስ ስለ ዝኾነ ናይ ዓዶም ገይሮም ከምዚ ሓደ ሓውና ዝበሎ ናይ ዓዶም እዮም ገይሮም ዘለው ዝብል ሓሳባት ከይመፀና ወይ እቶም ከምዚ ዓይነት ሓሳባት ዝመፆም ተጋግዮም ከየጋግዩና ስለ ዝደለኹ ነዚ ኣብዚ ምስትውዓል የድልየና ብሓፈሻው ኣብ ኤርትራ ዘሎ ገዳማት ኣብ ኤርትራ ዘሎ ኣብዚ ኣሜሪካ ዝምስረት ከዓ ኣብ ኣሜሪካ ዘሎ ክልተ ጫፋት ኣይራኸብን ስለዚ ኣብዚ ተመስሪቱ ዘሎ ንብሙሉእ ኣብ ስደት ዘሎ ኣብ ርሑቕ ይኹን ኣብ ቀረባ ይኹን መፂ ብማዕረ ዝግልገለሉ ገዳም ይምስረት ስለ ዘሎ እቲ ሓሳብ ብምልኡ ናብቲ ሃገረ ስብከት ዝቐረበ ሓሳባት እውን እዚ ስለ ዝኾነ ንኩልና ማዕረ ከም ዝብፅሓና ክንግንዘብ ይግባአና ስለዚ ኣብ መወዳእታ ምናልባት እቲ ግዜ ንውሕ ከየብለና ሕፅር ከብሎ እየ እቲ ስእልታት እትሪእዎ ዘለኹም እውን ኣዝዩ ደስ ዝብል ብጣዕሚ ንኽትሪኦ ዘብህገካ ስለዚ ኣብዚኣ እንዳኸደ ከሎ ከም ኣነ ዝሓሰብክዎ ኣብዛ ላዕሊ ስእሊ እትሪእዎን እንተደኣ ኣለኹም ኣብ ቁፅሪ 4 ዘለዋ ምስ ቁፅሪ 9 ጥቃንጥቃ ዘለዋ ማለት እዩ እዚአን ብሙሉአን ዘለዋ ኣብዚአን ናይ ሱባኤ ቦታታት ዝስራሕ እየ ማለት እዩ ናእሽቱ ኮይነን ናይ ሱባኤ ዝስራሕ ስለዚ እዚ ንብሙሉእ ዓለም ተዋሂቡ ኣሎ እቲ ናይ ጎፋንድም እውን ብስም እቲ ገዳም ወፂሎ ሰባት እውን የበርክቱ ኣለዉ ኣቐዲምኩም ሕጂ ኣብኡ ሂልኩም እንተኮይንኩም እግዚኣብሔር ኣምላኽ ዘጥፋኹም ተከኣልኩም ኣብዚሑ ከዓ ይሃብኩም ብጣዕሚ ፅቡቅ ደስ ዝብል ኮይኑ ግን ንሕና ከም መንፈሳዊ ቻነል ናይ ምድሪ ኣግኣዚ ሓንቲ ነገር ሒዝና ክንብገስ ዝብል ሓሳብ ስለዚ ሓሰብና ምናልባት ንዓኹም እውን ፅቡቅ ሓሳብ ክኸውን እምነት ስለ ዘለና ካብዚን ብንእሽተይ ክንጅመር ማለት እዩ ኣዝዩ ዓብዪ ተስፋ ኣለን ንባኹም ካልእ ነገር ክንገብር ንኽእል ኢና ኮይኑ ግን ብንእሽተይ ምጅማር ይሓይሽ ካብዘን ናይ ሱባኤ ክፍልታት ሓንቲ ንምንታይ በዚ መንፈሳዊ ቻነልና ናይ ምድሪ ኣግኣዚ ክንሽፍን ዘይንኽእል ዝብል ሓሳብ ስለ ዝመፀናይ ማለት እዩ ስለዚ እዚ ትግባረ ንኽትግበር መጀመርታ ክብሎ ዝደሊ ነዚ ትርእዩ ነዚ ትሰምዑ ዘለኹም ናብ ኣሕዋት ኣመሓላሊፍኩም እቲ ክንገብሮ ዝግባአና ሓቢርና ክንገብር ይላቡ ስለዚ ኣብቲ ናይ ዲስክሪፕሽን ወይ ከዓ ናይ መእተዊ ኣብ ታሕቲ ከፊትኩም እንተደኣ ሪኢኹሞ ወይ ብላዕሊ እውን ይርአ እንተደኣ ሃልዩ ናይ ዚለ ተለፎን ናተይ ኣብኡ ኣቐሚጠ ኣለኹ ስለዚ በዚ መሰረት በዚ ቴሌፎን ቁፅሪ ብዚለ ናባይ ትሰድዎ ገንዘብ ኣኪበ ናብ ኣካውንት ክሕልፎ ዘይኮነ ብኣካል ሒዘ ኸይደ ኣብቲ ገዳም ተረኺበ እቲ ሓሳባት ገሊፀ ብስምኩም ብስም ናይዚ መንፈሳዊ ቻነል ናይ ምድሪ ኣግኣዚ
ሓደ ነገር ከምዚ ስለዚ ሓሰብና ኢና ከምዚ ጌርና ብምባል ዝሰደድኩሞ ገንዘብ ምስ ናተይ ወሲኸ ኣብ ኢዶም ብኣካል ተረክቦም ዝብል ሓሳብ ስለ ዘለኒ እዚ ሓሳብ እዚ ክድግፍዎ ተስፋ ገበር። ስለዚ ነዚ ንክትግበር እዚኣ ቪድዮ እዚኣ ናብ ብዙሓት ኣሕዋትን ሓትን ክተመሓላልፍዋ ደጊመ የተሓሳስብ እግዚኣብሔር ኣምላኽ ነዚ ተሓሲቡ ዘሎ ነዚ ተወጢኑ ዘሎ ኣብ ትግባረ ንኽበፅሕ ናይ እግዚኣብሔር ኣምላኽና ሰናይ ፍቓዱ ይኹን። ሰብ ይሓስብ እግዚኣብሔርካ ይፍፅም። ስለዚ ኣብቲ ፍጻመ ንምብፃሕ ኩልና ዓቕምና እንገብሮ 5 ዋጋ ኣለዋ፣ 10 ዋጋ ኣለዋ፣ ከምኡ 100,000 ወይ ካልእ ማለት እዩ። ኣይሆብ ኣዝኹም ብዙሓት ሕጉሳት ኮይንኩም ነዚ ነገር እዚ ቀጥታ ትግባር ክተተግብሮ ሙሉእ ተስፋ ኣለኒ። ምክንያቱ ኣብቲ ጎፋንድሚ እውን ከም ዝረኣኽዎ ኣዝዮም ብዙሓት 3,000 3,500 2,000 ዝህቡ ኣዝዮም ብዙሓት እዮም። ስለዚ በዚ መሰረት ከዓ ንሕና ከም ቻነል ምድሪ ኣግኣዚ ሓንቲ ነገር ኣብታ ገዳም ከይድና ባዕልና ርኢና ንሓደ ሱባኤ ዝኣቱ ሰብ መዕቆብ ብስምና ናትና ሸፊንና ክነሰርሕ እንተኾነ ልዕሊ እዩ ይዋፃእ። እንተዘይኮነ ግን በቲ ንእሽተይ ክንጅመር ስለ ዝደለና ኢነ የዚ ሓሳብ ዘምፅኦ ዘለኹ። ስለዚ ናይትዮም ደቅና እውን ናይ ዘለኹም ኩልኹም ካብ ኣግኣዝያን ንስኹምኩም ካብ ኣግኣዝያን ዝተወለድኩም ምድሪ ሓበሻ ዝተወለድኩም ብምልእኹም ደቅኹም ከገልግል ዝኽእል ቦታታት እውን ይዳለዩ ዘሎ። ስለዚ ኩልና ደቅናን ባዕልናን ተረባሕቲ ናይዚ ክንከውን ናይዚ በረኸት ተኻፈልቲ ንኹን ክብል ይደሊ። ስለዚ ንዝነበረና ግዜ እግዚኣብሔር ኣምላኽና ዝኸበረን ዝተመስገነን ይኹን። ኣብ ቀጻሊ ብተመሳሳሊ ካልእ ስጋብ እንራኸብ ኣብዚ ዘለኹሞ ሰላም ይምነየልኩም። ስብሐት ለእግዚአብሔር ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር አሜን።